السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم نديرو لا سيغال إي لا فورمي الذي طلب مني من الكثير. إذا لا سيغال إي لا فورمي هذا أولا عبارة عن ماذا؟ عبارة عن شعر، لكن هذا الشعر عنده اسم وهو c'est une fable. لا فابل هي عبارة عن أسطورة أو شعر خيالي، أي أنها من الخيال، لأن الصرصور وهي لا سيغال لا تستطيع محادثة النملة. إذن هذا مجرد خيال، c'est une fable. إذن يستعملها الشاعر، هنا اللي كتب هذا لا فابل هو جون دو لا فونتين. جون دو لا فونتين استعملها للتعبير عن واقعه المعاش، كي لا يستعمل الناس أو الحكام أو الواقع اللي راه يعيش فيه باش يعبر عليه على شكل لكي يوصل فكرة إلى الناس. استعمل الحيوانات، ولا فابل هي عبارة عن قصة وعبرة في الأخير، أي أنه يقوم بحكاية une histoire، قصة، ثم في الأخير فيها عبرة، أي une morale. la morale هي العبرة، أي سنستفيد من هذه القصة. إذا أبدأ أولا بقراءة هذا لا فابل، ثم سأقوم بشرحها، وإن شاء الله رايحين تفهموها وتحفظوها بكل سهولة. إذا la cigale et la fourmi. La cigale, ayant chanté tout l'été, se trouva fort dépourvue. Quand la bise fut venue, pas un seul petit morceau de mouche ou de vermisseau. Elle alla crier famine chez la fourmi, sa voisine, la priant de lui prêter quelques grains pour subsister. Jusqu'à la fin, jusqu'à la saison nouvelle. Je vous payerai, lui dit-elle, avant l'août, foi d'animal, intérêt et principal. La fourmi n'est pas prêteuse, c'est là son moindre défaut. Que faisiez-vous au temps chaud? Dit-elle à cette emprunteuse. Nuit et jour, à tout venant, je chantais, ne vous déplaise. Vous chantiez, j'en suis fort aise. Eh bien, dansez maintenant. إذن هذا هو la fable de La Fontaine. الآن نبدأ بالشرح. La cigale وهي الصرصور. ayant chanté tout l'été، كان يغني كل الصيف وهو يغني. se trouva fort dépourvu، أي وجد نفسه لا يملك شيء. dépourvu أي أنه لا يملك شيء، ne possède rien du tout. هنا راهي كاينة l'explication qui ne possède rien، il est privé de tout، إذن لا يملك شيء. quand la bise fut venue، عندما أتت الرياح الباردة. الرياح الباردة يقولوا لها لا بيز، والرياح الباردة هذه تجي في بداية الشتاء. عندما جاءت الرياح الباردة لبداية الشتاء، pas un seul petit morceau de mouche ou de vermisseau، أي أنه كان لا يملك ولا قطعة صغيرة من الذباب أو من الدود الصغير. vermisseau جاية من les وهي الدود ولكن الصغيرة، الدود الصغير يقولوا له vermisseau. Elle alla crier famine، ذهبت لأنها من شدة الجوع ذهبت تتوسل إلى لا فورمي. crier famine أي أنها من شدة الجوع. لا فامين هي المجاعة، لكن هنا عبارة عن تعبير مجازي ليس حقيقي. إذن crier famine أي أنها ذهبت لتطلب الطعام. chez la fourmi sa voisine، عند جارتها النملة. la priant de lui prêter، إذا توسلت إليها أن تقرضها. quelques grains pour subsister، البعض من الحبوب للعيش. jusqu'à la saison nouvelle، إلى
الفصل المقبل. إذا subsister هو للعيش، لكي تستطيع أن تعيش إلى الفصل المقبل، أي فصل الربيع أو فصل الصيف. Je vous payerai, lui dit-elle. Avant l'août, foi d'animal, intérêt et principal. إذا هنا تقول لها سأدفع لك. Avant l'août. إذا l'août وش هو الحصاد الذي يقومون به في شهر أوت. إذا هنا لوت يكتبوه sans A normalement. إذا هنا هو ذلك الحصاد. قبل ما يديروا الحصاد هذاك تاع أوت ستقوم بالدفع. foi d'animal هنا تحلف لها. foi d'animal ولا foi هي الإيمان. كما يقولوا parole d'animal، كما يقولوا parole d'homme، كي يقولك parole d'homme كلمة رجال. إذا تحلف لها. وهنا كلمة حيوان، هما حيوانات. إذا foi d'animal تحلف لها أنها سترجع لها الفائدة. l'intérêt هي الفائدة أي فوق اللي داتو. و اي برينسيبال. لو برينسيبال هو اللي داتو أي واش دات، هو لو برينسيبال الأصل وما الذي اقترضته منها. و l'intérêt أي تزيد من فوق واش دات. La fourmi n'est pas prêteuse. إذا النملة ليست مقرضة، لا تريد إقراضها شيء. C'est là son moindre défaut. هذا هو عيبها الأصغر. Que faisiez-vous au temps chaud؟ إذا هنا تقول لها ماذا كنت تفعل يا صرصور في الجو الحار. dit-elle à cette emprunteuse. l'emprunteuse هو الصرصور، هو la cigale، هو المقترض، هو الذي جاء لكي يقترض. emprunteuse أي مقترض. nuit et jour à tout venant. je chantais ne vous déplaise. إذا ليلا نهارا في كل وقت. je chantais أي كنت أغني. ne vous déplaise ألم أعجبك. vous chantiez كنت تغني. j'en suis heureuse أنا مرتاحة لذلك، أنا سعيدة لذلك، أي أنها كأنها تستهزئ به. eh bien dansez maintenant. إذا أرقص الآن. إذا هنا هذا الحوار يدور بين الصرصور والنملة. وهذا العبرة اللي لازم ندوها من هنا. هناك عبرتين. العبرة الأولى أنه من لا يجتهد في الوقت المناسب، كما هنا بالنسبة لسيجال إلى فورمي الوقت المناسب تاعهم هو الصيف. إذا لم تجتهد في وقت الصيف، اجتهدت النملة وقامت بجمع الطعام في فصل الصيف لكي تجده وقت الشتاء، وهو السبات. سبات يا أخي، الحيوانات يديروا سبات في الشتاء، أي أنهم لا يخرجون لأن الطعام لا يوجد في الشتاء، لا يستطيعون العيش في الشتاء. إذا ستجد ذلك الطعام في الشتاء. إذا طول الصيف وهي عاملة وهي تعمل. أما الصرصور كان يغني، كان لا يجمع الطعام الذي سيجده وقت الشتاء. إذا الكسول لا يجد شيء، أما العامل الذي يجتهد سيحصد ما كان يزرعه. إذا ما كانت تقوم به النملة ستجده، لكن الصرصور لا يجد شيء. إذا يجب الاجتهاد عندما يكون وقت الاجتهاد، والراحة وقت الراحة. هنا أيضا العبرة الثانية أن هناك نستطيع أن نجد أناس أنانيين، لأن هنا لا فورمي هنا عندها أن كاركتير، شخصيتها أنانية. كانت يمكن أن تقرضه حنينا فقط للصرصور، لكن هنا هي أنانية، إيغويست. يقولوا لا فورمي إيغويست. إذا هنا أنانية. إذا نستطيع إذا الذي لا يجتهد إذا طاح في ناس طيبين
حتى وإن هو قام بخطأ سيساعد